اش اخويا دخل علينا بالهنا وبالتيسير وان شاء الله ما يبقى ولا كما هادشي اللي كنشوفوا دابا في 2018 اللي داجوا الاجرام وهادشي ديال ما قراناش هادشي هذا وما يبقاش دخل 2019 ما يبقاش هادشي هذا وكنتمناو من الله ان شاء الله يدخل علينا بالهنا وبالصحه مزيانه العقوبه العام الجاي ان شاء الله سنة جديدة. شي أمنية 2019 شي حجة شنو؟ بغيت وليدي حجة ما كرهتهاش. بغينا وليدي شي حجة ولا شي عمر ما كرهناهاش. وليدات؟ ما عنديش أوليدي. ما عنديش وليدات عندي الله. En quelques mots, ça a été une superbe année pour vous rester franc puisque entre temps le fait que de voilà de vivre une période et que par la grâce d'Allah tant qu'il y a la santé la prospérité qui te permet encore de revivre cette année déjà ça c'est une miséricorde d'accord même si c'est pas très très comme on souhaite par rapport à tout ce qui est par rapport aux améliorations de vie et tout mais tant qu'il y a la santé alhamdulillah 2018 يعني دازت الحمد لله بخير ونتمنوا 2019 تكون احسن يعني امنيه ان شاء الله شخصيه يكون هذا الشباب كله يخدم ان شاء الله وتكون عندنا واحد التفاؤل من المواطنين الحمد لله ويكون هذا الشباب كله بغينا يخدم حتى واحد ما يبقى بلاش الحمد لله يلا يعمل مولانا الكريم ييسر لهم كل واحد عنده شواهد ولا عنده مستوى عالي الله يجيب ليه ولا الاخر كل شيء الله يعمل مولانا الكريم وييسر لينا الله يحفظنا من عينين بنادم ومن هذا الشيء اللي واقع برا الله يشوف فيهم حتى هما ويعفو عليهم ويحفظهم ونجيو ونحفظ بلادنا من كل الاعداء 2019 ما غنشوفوا منا والو 18 ما شفنا منا حتى شي حاجه 19 شي ما غنشوفوا منا والو ما غنشوفوا منا والو صراحه هاد وانت شتي 18 و 18 وقع فيه الكواريش بزاف و 19 اش غنلقاو فيها الدنيا شوف الدنيا ان شاء الله من هنا لقدام غادي وكاش خيار 2018 حتى الاخر ديالها وزباله ومعنا هاد الارهابيين هاد Bah, c'était une année de bonheur, de prospérité, surtout ici au Maroc, parce que là j'ai intégré, je suis venu au Maroc en 2018 et j'ai vu que c'était une année de bonheur quand même pour moi. À le niveau personnel, c'est le meilleur mois de ma vie. Après, la première chose, c'est la vitesse, c'est-à-dire le jour où tu passes vite. Tu ne peux pas faire les choses que tu veux. La deuxième chose, c'est la misérie. C'est le plus pauvre mois. العام اللي مداش عندنا فيه الفلوس اللي كلشي كيبكي هو 2018 ما عرفتش علاش. نتمنى ان 2019 دوز احسن وكلشي على الفينكا الفينكا الفينكا.